اعظم اس بنو پروردگارن دت یہ ڈانچ بنو پروردگارن پد بنائن اس تم پارٹس تہ بنائن یمن مز دت پروردگارن حرکت دتن یمن مز سوزن اس دنیا مز مگر اخ انسان اگر یہ اور یور ترائن نظر کی گھر ترائن پنس پانس پٹ نظر وچھن یہ مچھا پروردگارن کن چیز کمی تھومز کنا سرو برو اگر یہ وچھ ربا ذات میں تمے زش کرت عطا اگر نہ اچن ہند گاش آسم ربا کھود گس تلس پرسو تمن یمن اچن ہند گاش کی ربا ژے کرتم ساتھ کرتم عطا تلس تمن پرسو یمن اکوی آس چھ ربا ژے کرتم ز زنگ عطا ز کھور عطا تمن پرسو یم ایکسی زنگ پر پکان چھ مین عزیز اکھ صاحب اوس فقیر اکھ اوس یہ گو بزرگ اس ایکس نش دمنس حضرت میں دیت کیسا رائے خدا دے بزرگ اوس خدا دوس امرٹ یز انگوز رٹن دندس تل افسوس فقیر دس فقیر دن ہے آج لچھن مز کرارن مز آج امیر خربن مز دس کیا کرا ٹھیک پتہ بس بہت اللہ تعالیٰ نوز مز سری چین بہ شکس آج چھس بہ کتنا نیر اتن بچنہ دس غلط ونان ٹھیک نک ربن نوزمت ٹھیک کیا نا شکریہ کرا کی لائن شکر تم لازی دن نکم ولا ان کفر تم ان عذاب الشدید اللہ تعالیٰ فرما شکر کر زیادہ کرا عطا نتے کورت ماجن بن ہند پہ واہ کیم نہ تیل اللہ تعالیٰ پہ ختمے کران تیل عمر پہ واہ تو وی کر حاصل گانا کی فقیر دپا کیا حضرت کیا ونان ٹھیک پنی ہچ خبر مے نئی نی کی دس اچھا یہ زبان پھٹ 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 چھکنا کرا تلائی زبان دور ون کوتا گی قیمت یہ خود بات اسلم یہ واقعہ لکھان صاحب کتاب لکھان یہ واقعہ یہ بزرگ ونان امس فقیرس یہ زبان نا پھٹ پھٹ کرا تلائی زبان دٹھ دس کیا ونان زبان دیا کھانا ٹھٹ دس اچھا مجھے زبان اس نر چھ اللہ تعالیٰ دس مجھے تلائی یہ نر دے ٹھٹ دس ٹھیک مے پارٹس منگا بہ کت گھس پک بہ منگ بہ پک دس زنگ اخ ٹھٹ کہین دس اچھا مجھے دے اخ بکوٹ کڑھ دیا کھا دن خطر چھا تیار دس رب چھ یوت نا ووتمت ٹھیک نا شکر چھ بہت فقیر شکر پر شکر رب سنس بارگاہ مز کہ ربا صحیح سلامت تھوتس میرا عزیز بزرگ اور دوستو یہ فقیر چھ توبہ کران آئے دپان حضرت بس آز کے پات کن بیچن وی آز کے پات کن بن وی نا شکر شکر گزار کر رب کرم ان شاء اللہ مزید عطا لیکن اگر دعائیں پیوٹس کٹور ہے پنس آتس مز مے دیتو رائے خدا بچس فقیر بچس شکس لدے ماز میرے چھ کی تمہیں تو عمر بھر بھیک مانگنی پڑے گی ایم کر تو لیکن میرے عزیز بزرگ اور دوستو یہ دل اللہ تعالیٰ کور اس مرکز اخ دل کورن عطا یت دلس یل چھ پرابلم گسا یت ونان چلا اس ونو ات چھ اوپن سرجری اس کرن یہ اوپن سرجری کرن خدر کدیا پونس لگا لشن من شاہ لگا کدیس پونس چھ لگا امی چھ بیچار سوری مال پیوان خرچ کرن کیاز امی چھ ہارٹ سرجری کرن یا واو چھ تراون سٹینڈ چھ تراون امی چھ بیچارس پریشانی گسا یس ہارٹ بیوٹمت خراب گمت ون ات مرمت کریں آپریشن آپریشن کرنا خطر یت ٹیکنالوجی ہندس دورس مز آپریشن کرنا خطر امس لچھن مز پونس خرچ کرن مے ون تو یت آپریشن کرن چھ سو کوتا قیمتی اس ہکیا دنیا کا طاقت یہ چیز بنائے اس کیا نا شکر بنیامت